السلام علیکم دوستو، میں ہاں محمد اشفاق تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل جیو سرائیکی۔ دوستو، بسم اللہ پڑھ تے اڄ دا اے ولاگ شروع کریندے سے۔ میں امید کرینداں تساں خیرت نال ہوسو، تہاݙے ݙینہہ ٻہوں ہی چنڳے گزردے پئے ہوسن۔ ہوا گھلی کھڑی ہے ٹھڈی ٹھڈی۔ تقریباً ہݨ ٹائم تھیندا پئے 3 دا۔ میں آکھیا اڄ وقتی ہے تاں اٹھساں تے جلدی ہے تاں ہک اڄ چنڳا ولاگ بݨیساں، ݙینہہ نکلسی سجھ دی وجہ توں ہے تاں۔ تے لیکن نہ ݙینہہ نکلے، تے لیکن نہ سجھ نکلے، تے کوہیڑ دا سویرے سویرے ساکوں منہ ݙیکھݨا پئے ڳئے۔ 3 وڄے تک ہݨ دوستو میں ہݨ بھا توں اٹھیاں، نہ کوئی کم نہیں تھیا۔ لیکن میں آکھیا کہ کوئی کم تاں نہیں تھیندا، تے اڄ چھوٹا موٹا ولاگ بݨا گھنوں تاں اپݨی کݨک کوں ݙیکھ آؤں۔ تقریباً 15 ݙیہاڑے تھی ڳئے جݙاں دی میں سپرے کرائی ہے کݨک، میں ݙیکھݨ کائنی ڳیا۔ تے میں ہݨ اُݙی ویندا پیاں کݨک ݙیہداں، تے ہݨ جا کے کیا ماحول ہے، دوائی رزلٹ ݙتے، نی ݙتا، اے اتھائیں ونڄ تے پتہ لڳسی۔ لیکن میری گزارش ہے، تساں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مہربانی کر تے یار ویڈیو تلے سبسکرائب دا بٹن ہوسی، لازمی کوں پریس کر، نال جیڑھا گھنٹی دا نشان تے لازمی ہے تاں، تے نال جیڑھا گھنٹی دا نشان کوں آل تے نال جیڑھا گھنٹی دا نشان ہوسی، لازمی کوں آل تے پریس کر ݙیسو۔ تے نال جیڑھا گھنٹی دا نشان ہوسی، لازمی کوں آل تے پریس کر ݙیسو، تاکہ میری ہر آوݨ والی ویڈیو تہاکوں سب توں پہلے بجلیاں کوں ملدی رہے۔ کدے اے دوستو، تساں ݙیہدے پئے ہوسو، ہوا گھلی کھڑی ہے، ٻہوں ہی تلواراں کوں ساکوں ہوا کپیندی پئی۔ تساں ݙیہدے پئے ہوسو، اے پتے لݙدے کھڑن، ٻہوں ہی ڈینجرس۔ 3 the time تھیندا پئے دوستو، ہر بندہ ہے تاں بھا دے اُتے ٻیٹھے تھیا، ہوا ہے خود ایویں تلواراں کوں کٹیندی کھڑی ہے، جیندی انتہا کائنی، ٻہوں ہی زیادہ سردی پوندی پئی، ٻہوں ہی زیادہ۔ تے ہیں سردی وچ دوستو، ٻال ہک واحد ہن جیڑھے ہے تاں سردی کوں ہݨ دا کوئی اثر نہیں تھیندا پیا، او میچ کھیݙدے پئن۔ اے ساری وستی دے ٻال ہن، تساں ݙیہدے پئے ہوسو، اے سارے اتھاں میچ کھیݙدے پئن۔ اے بس کرو گے، سردی لڳ ویسی، سردی لڳ ویسی۔ نہیں لڳدی ہے۔ ہیں؟ اپݨی واری اے وکٹاں۔ ہاں۔ اے دیسی طریقے نال ہے تاں وکٹاں بݨا تے، پھٹے دا ہک بیٹ بݨا تے، غربت جو تھی دوستو، پھٹے دا ہک بیٹ بݨا تے اے کھیݙدے پئن بال بیٹ۔ حالانکہ انہاں کوں ہݨ بھا تے ٻیٹھا ہووݨا چاہیدا ہا، لیکن اے سردی انہاں کوں لڳدی کائنی پئی۔ ݙیکھ گھنو، نہ پیریں جُتی ہے، تے نہ کوئی ٹوپی وغیرہ، نہ کجھ ہے، سارا ہے تاں جو آدمی، کیونکہ دوستو، سیاݨے دی ہک مثال ٻہوں ہی سچ ہے کہ ٻالیں کنوں شیطان وی ککھ ہوندے۔ تے سردی دی کیا اوقات ہے، ٻالیں دا کیا بگڑیسی۔ ادھ دی ݙیہاڑ ہے تاں میں ترائے پیالیاں ہے تاں 2:30 وڄے تک پی گھدیم، ترائے پیالیاں چاہ دیاں، اڄاں چوتھی ویندا پیا ہݨ پینا۔ ہاں؟ کیا گھنݨا تیکوں؟ جو گھر اتھیں گھن ݙیساں، ٹھیک ہے؟ ہیں سردی وچ دکان تے وی ٻالیں کوں گھن تے آوݨ ٻہوں ہی مشکل دا کم ہے۔ آ، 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 آ۔ ٻالیں کوں پتہ نہیں سردی لڳدی کیوں کائنی۔ اگر کہیں کوں پتہ ہے تاں لازمی کمنٹ سے تساں ݙسائے۔ سلمان خان کوں وی سردی لڳی ودی ہے۔ ہاں ابو، سردی لڳی ودی ہے؟ سلمان، سلمان۔ جوان ہے تے ݙریندا پئے۔ سردی وی کوئی ٻہوں چنڳی لڳی ودی ہے۔ تے دوستو، سردی دا ہر ہک دا حال ہے تاں برا کیتی کھڑے سردی۔ ادھا ولاگ بݨدا وی سردی وچ، ہیں سردی یار کتھاں ونڄوں؟ ساکوں آپ ٹینشن ہے یار، ولاگ بݨاوݨا ہا، لیکن ولاگ بݨاوݨ دی کوئی ہے تاں ݙینہہ وی کائنی کہ ولاگ بݨاؤں کیویں۔ سردی ہے تاں کہیں کوں نکلݨ، ہر کوئی اندر پئے۔ تے ہیں حساب نال ولاگ ٻہوں اوکھے بݨدا پئے۔ لیکن نہ ہوݨ دے باوجود میں آکھیا یار کوئی ولاگ آ ویسی۔ تے کجھ ہے تاں دوستوں کوں ویڈیو مل تاں ویسی۔ دوستو، میں معذرت کرینداں، ادھ ہے تاں ولاگ بݨ وی نہیں سڳدا، نہ بݨدے، کیونکہ سردی ہے، خود ساݙا منہ کٹی ویندی ہے، ٻاہر ہے تاں نکلوں، سردی، ہوا، تے اندر گھر آؤں تاں ارمان لڳدا یار، اڄ ولاگ بݨاؤں ہا، ویڈیو بݨاؤں ہا لازمی، لیکن طبیعت ہݨ جواب ݙیندی ویندی ہے، سردی ہے، کپ کپی لڳی پئی ہے۔ میں تاں پہلے آکھیا میں کہ چار پنج میں ہے تاں پیالیاں ہے تاں چاہ دیاں پیتی پیاں۔ تے دوستو، میں تاں پہلے آکھیا میں کہ ترے چار میں کپ ہے تاں چاہ دے پیتی پیاں۔ تے جیندی وجہ توں کجھ ہے تاں فرق پوندے، لیکن ٻاہر ونڄوں ویڈیو شوٹ کرݨ کیتے وت ہے تاں اونویں پئے ویندے۔ تے وت ونڄ، لیکن ٻاہر ونڄوں ویڈیو شوٹ کرݨ کیتے، لیکن ولا سردی پئے ویندی ہے، ولا آ ڳیا ہݨ بسترے ستا پیاں۔ اڄ دا ولاگ اتھائیں ختم کرینداں، بس او نہ ہووݨ دے باوجود ولاگ بݨے۔ تے معذرت کرینداں، انشاءاللہ کوشش ہے کہ کل انشاءاللہ چنڳی ویڈیو بݨیسوں۔ تے میں تاں ملداں ٻئی منفرد چنڳی ویڈیو اچ۔ ہݨ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔